میں گواہی ݙینداں۔ ہاں، توں علی اللہ دا عصا ہیں۔ او ہا موسیٰ دا عصا، اے ہے اللہ دا عصا۔ موسیٰ دی ذمہ داری ہے 20 ٻکریاں پالݨا، اللہ دی ذمہ داری ہے خدا۔ جݙاں موسیٰ دیاں ٻکریاں بکھیاں تھیندیاں ہن تے اللہ، موسیٰ اپݨے عصا کوں حرکت ݙیندا ہا تے ٻکریاں تک رزق پڄدا ہا۔ ایویں جناب عالی جݙاں خدائی کوں بکھ لڳدی ہے نا، اللہ علی کوں آہدے، ذرا حرکت کرو یار۔ اے ہتھ محتاج نہ کرے حسین دی ماں، جیڑھے مجلس حسین دی زینت بݨدے ہو۔ تساں جیوو پئے، تساں وسو پئے۔ جیڑھا مولوی نوں ݙدھ پتے پلیندے، میکوں داد نہ ݙیوے، اپݨی جیب وچ رکھے۔ اوندی واہ واہ تے تازیانہ میرے واسطے برابر ہے۔ ہاں، جیڑھا علی کوں سچیندے۔ اچھا، کیا ہوندے سئیں؟ اچھا جی، اچھا، اچھا۔ عشق علی ہر بندے چ ہوندے، سبطین بھائی۔ علی کوں منݨ واسطے کوئی بنگلہ نہیں پاوݨا پوندا، بندے دا پتر بݨنا پوندا۔ جیڑھا ہتھ نہیں چا سڳیا، چلو معافی چا ݙیوے، بزرگیں کوں نہیں کھڑا آہدا، جوانیں کوں کھڑا آہدا۔ بزرگ تے ہتھ چائی ٻیٹھن۔ علی کوں منݨ واسطے کوئی 30، 40، 50، 60 ہزار دا سوٹ نہیں پاوݨا پوندا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خدا دی قسم ہے، خدا دی قسم ہے۔ علی ولی اللہ وصی رسول اللہ و خلیفتہ بلا فصل، اے جیڑھا جملہ ہے نا، اے کتاب دا مسئلہ ہی نہیں، اے خون دا مسئلہ ہے۔ ہݨ کیݙے ڳئے ہو؟ مکدی ہے مجلس، بس زندگی باقی تاں ملاقات۔ جیو، جیو۔ اے منبر کوفہ تے ٻیٹھے ہن علی، تے خطبہ ٻیٹھے ݙیون۔ خطبہ ݙیندے ݙیندے امیر المومنین نے بلا تشبیہ اپݨی انگلی، شہادت والی انگلی کوں حرکت ݙتی ہے۔ ہک خارجی ٻیٹھا مسجد وچ۔ انہاں آکھیا، یا علی، اے کیا کیتے وے؟ فرمیندن، اللہ دی مخلوق وچ رزق ونڈیم۔ سبحان اللہ یار، میں نوکر ہو ڳیا انہاں حلالیاں دا۔ ہاں ہی تہاݙا رزق ونڈیم۔ ماں دی جھولی چ ٻہہ کے جݙاں مجلس سݨدے ہاسے، تݙاں دا واقعہ سݨݨ لڳے۔ ہݨ پڑھیسے بھی واقعہ تاں ہے۔ او خارجی ڳیا، اڳلے دن محفل برخاست ہوئی علی دی۔ او جیڑھا خارجی کل پچھیا، اوں ہک کویلی لڳولی، چیونٹی، کیڑی، اونکوں ہک ڈبی اچ بند کر کے نا، ڈبی کس کے جیب وچ پائی ٻیٹھے، بلا تشبیہ علی دے منبر تے اڳوں اڳوں آ ٻیٹھے۔ وت اپݨے وقت مقرر تے امیر المومنین اشارہ کیتے، جیویں کل کیتا نے، وت ہوں پچھے۔ آؤ، بسم اللہ، بسم اللہ۔ آؤ، آؤ، بادشاہ، آؤ جی، آؤ جی۔ مولا زندگی کرے، مولا صحت سلامتی ݙے۔ ملک علی عباس علوی صاحب، حاجی صاحب، سارے جیوو پئے، وسو پئے۔ برائے ظہور امام زمانہ بلند تر صلوات۔ توجہ کر بوئے، مک ڳئی مجلس۔ ڳیا میں، میرے کول شرعی بہانہ بݨ ویسے نا۔ ہاں، حسین دی قسم ہے۔ میں تو ٻیٹھا ہی ہاں، سمجھو۔ گھر ہویا نا سی، ساݙے سر، خدا دی قسم ہے۔ ہݨ ڈبی کسی ٻیٹھے۔ او جیب وچ، او کویلی، یاد ہے نا؟ ہݨ تہاݙا دماغ ایݙے تھیوے تاں میں اڳلا جملہ آکھاں۔ علی وت اشارہ کیتے۔ کیا بات ہے۔ اوں وت پچھے، سئیں، اڄ کیا کیتے وے؟ فرمایا، کل ہی تیکوں ݙسیا ہم۔ اے جیڑھے سامݨے ٻہندے نا، یا سیٹاں بدلیاں کرو، تے یا شرمیلا جوان جیڑھا ہوندے نا، پڑھیا لکھیا ڈھیر سارا، سوشل میڈیا دا ماریا ہویا، او ذرا پچھوں تشریف رکھیا کرے۔ جب کوئی ٻولݨ دا ڈھنگ ہووے، او اڳوں اڳوں آ پئے۔ آئے تاں ڳالھ پکی ہے نا سر۔